درود بیننده‌های عزیز، امیدوارم شما خوب و خوش و سلامت و سریحال هستید. باران بسیار زیبای دوشنبه شهر بوی بهار میارد ولی هنوز هم زمستون است. چیله خورد به فکرم در آمد. خب این بحث نمیکنیم. ولی دو صحبت قبلی که ما در لوچاب داشتیم یکیش بیش از 25,000 میخواد عادل جان. یکیش هم از 10,000 زیادتر، یعنی نزدیک 35 و 40,000 آدم دید است این صحبت ها را. ما از این چیز بسیار خوشحالیم و امیدوارم که صحبت بعدی ما را افراد زیاد تماشا کنند تا اینکه برای ما موتیواسیون شود، یک برای ما تحریک شود که صحبت بعدی را انجام دهیم. عادل ناظر سلام با همه تماشابینان یوتیوب کانال دلیر امام علی. این به انصاف من در همین روز بارخونی بیرون برآورد به خاطر آنکه شما تماشا کنید، شما انتظار هستید تماشا میکنید برنامه‌های ما بردارم. گپ در سر آنکه من بیمار بودم چند روز، با وجود این راضی شدم که چون سخن از استاد محمد جان شکوری است، یکی از بزرگترین روشنفکران تاجیک در آغاز در تمام عصر 20 و آغاز عصر 21 در آغاز حساب استقلالی ما. بنابراین من هم باران نگاه نکرده راضی شدم. لیکن یک چیز که دلیر روز بارانی این هم بی رمز نه، این هم بی خاصیت نه، چون که زندگی استاد شکوری همین گونه پسپری شده است که یک عمر نمیخلین زیر همین برف و باران زندگی زیستند. یک عمر ضربه خوردن، یک عمر ایشان پیشپا دادن، یک عمر به ایشان مبارزه بردن و این مبارزه ها حتی بعد از مرگشان ادامه دارد. یک گروهی هستن مثلا که با مرده شکوری مبارزه ببرند. برابر من فکر میکنم که این رمزی است. امروز بارای سر قبر استاد باران رحمت مبارک در تمام حجت ها سال تولد استاد 1926 خیلی ماه اپریل نوشته شدگی، لیکن خود استاد شکوری در یادداشت‌هایشون می‌نویسند که یک رباعی هم از پدرشون ماندگی، از پدر شاعرشون در اونجا سنه تولد استاد نوشته و همچون ماده تاریخ و فوریه 1925 روزش دقیق من نمیدونم، لیکن ماه فوریه هست، روز بارانی هست. صحبت درباره استاد شکوری من فکر میکنم که یک چیز مفید با وجود میاد. بله. خب یک لحظه بخشش من جای همین ایواز کنم چون تر بالاتر است. شما ببینید. ما کجا خواهیم ما؟ من اینجا من اینجا سوس تگ آورده میده. خب اولین سوال من همین است در مورد استاد شکوری که ما در مورد دو قهرمان پیشتر صحبت کردیم، غفورов و ترسونزاده که اونا نسل دوران خودشون بودن و آنها را حکومت شوروی پرورش کرد. در دوره بهترین زمان حکومت شوروی زندگی کردن. همین حکومت را وصف میکردن، برای همین حکومت خدمت میکردن. ولی استاد شکوری در همین حکومت زندگی کرده، عمر به سر برده. بعداً انقلاب بخارا را که سرچشمه حکومت شوروی شد، این انقلاب بلوایی میگه. فتنه است، بلوا است میگه. گپ در سر آن که انقلاب بخارا، انقلاب کبیر روس که بعداً در نتیجه به ضبط آسیای مرکزی انجام یافت از طرف روس ها و حکومت شوروی در اینجا مستقر شد، برای دو قهرمان پیشین برنامه ما، هم برای استاد میرزا ترسونزاده و هم برای علامه باباجان غفورov، این شعله بود، این تحفه بود. این برای آنکه زندگی آنها در شرایطی بود که آنها مثلا در دهه‌های دوردست زندگی می‌کردند، آنها به امکان فراهم شد که چنین شخصیت‌های بزرگ شوند. انقلاب بخارا برای محمد جان شکوری فتنه بود. گپ در سر آن که محمد جان شکوری فرزند یکی از ضیاییان، یکی از روشنفکران و یکی از نفران مشهور و معروف و دارای بخارای شریف بود و فرزند شریف جان مخدومی صدر ضیا که یک عمر قاضی بود، گذشته هاش هم قاضی بود و آنها نفران منصبدار بخارا محسوب می افتند و یک شخصیت روشنفکر ضیایی هست. نامش در تاریخ ادبیات ما همچون یک شاعر، تذکره نویس، نویسنده، تاریخ نگار نامش ماندگی هست. یک شخصیت روشنفکری که در سرنوشت میرزا عبدالواحد منظم، در سرنوشت استاد صدرالدین عینی و دیگر ضیایی های زمان خودش نقش منیر دارد. این فرزند همون شخصیت بود و محمد شریف جان مخدومی صدر ضیا با وجود آنکه قاضی حکومت
зидди пешрафти зидди пешрафту зидди рушди ҳукумати амир олимхон ҳукумати манғитии бухоро буд, лекин дар ҳамон манзили худаш аз он ки қозӣ буду, аз он ки мансаб дошту, аз он ки гапаш мегузашт истифода кард ва дар онҷо як маҳфили адабӣ бунёд карда буд. ва дар он маҳфил боиси сабзидани чандин зиёиҳои мо шуд ки ду нафари мунираш мунзим қати айнӣ. Бубинед, яъне устод аз оне ки молу сарвати падара аз даст дод, ина фитнаи Бухоро мегуфт ё ки не гап бори молу сарват не, ҳол давомаш гӯш кун. Анакун модари Муҳаммадҷон Шакурӣ духтари Абулфазли Сират, яке аз шоирону таскиранависон. Тағои Муҳаммадҷон Шакурӣ шоир, номаш фаромӯш кардам дар таскир, дар намунаи адабиёти тоҷик ҳаст номаш, ки баъд аз марги модараш тарбияи ин Муҳаммадҷон Шакурӣ ба дӯши умард меафтад, ки вайам бечора зиндонӣ мешавад. бобои Муҳаммадҷон Шакурӣ Абдушукури Оят, ин ҳам яке аз шоирҳо, яке аз донишмандҳои замони худаш, ва инҳо дар як оил, дар як муҳити фарҳангӣ посдорони мероси гузашта буданд. Инҳо барои инҳо фарҳанги тоҷикӣ, фарҳанги форсӣ, забону адабиёти тоҷикӣ, ки дар заминаи суннат, дар заминаи оятҳои Қуръон, дар заминаи арзишҳои исломӣ рушд карда буд, барои инҳо арзиш дошт. Инҳо намунаҳои баланди равшанфикрони Бухоро буданд. Инҳо аристократҳои замони худ буданд. Ва бо омадани ҳукумати шӯравӣ ҳамаи ин қолабҳо шикаст. Тамоми оилаи Шакурӣ зиндонӣ шуд. Падараш, тағош, бобош, ҳамаи инҳо нест шуданд. ва ҳамин силсилаи равшанфикрҳо, ҳамин оилаи аристократҳо канда шуд. ва Муҳаммадҷон Шакурӣ сағира монд, танҳо монд, бемуттако монд. ва ҳукумати шӯравӣ омадани инқилоби Бухоро барои Шакурӣ чунин шароита, ҳамчунин фазое ба вуҷуд овард. ва 70 соли шӯравӣ Муҳаммадҷон Шакурӣ, ва акун 70 солаш набуд, 25 бошад, агар аз соли 40 ки Муҳаммадҷон Шакурӣ ҳамчун адабиётшинос ба майдони адабиёт омад, ба майдон пайдо, дар майдони адабиёт пайдо шуд, то охири ҳукумати шӯравӣ хоҳем нахоҳем Муҳаммадҷон Шакурӣ дар тарс зиндагӣ мекард, чун писари қозӣ калони Бухоро аст. Бале, соли баъди ҳамин аст ки чаро то охири солҳои 80 Шакурӣ хомӯширо ихтиёр накард. Ин тарси худаш буд ё ки аз зиндони тағо падараш ибрат гирифта буд. Бубинед дар далел инқилоб ё маслан ҳамин зиддият нишон додан. ҳам дусе барномае ки мо мекунем, ту фақат мегӯӣ ки чӣ ба ин иғво намекард, чӣ ба ин тазоҳурот намекард, чӣ ба ин намебиромад, чӣ ба ин зидди ҳукумат намерафт, чӣ ба ин зидди Сталин намерафт. Намешад. Аввалаш ин ки хеста дар замони шӯравӣ даъвои писари Қозӣ Калон хеста даъвои гузашта кунад, агар писари Қозӣ Калон дар як дам тикаи пора мекарданд. ва устод Муҳаммадҷон Шакурӣ тамоми ҳукумати шӯравӣ ҳамчун фарзанди Қозӣ Калон, ман бовар дорам ки дар як гӯшаи ниҳон, дар як гӯшаи дилаш ҳама вақт тарс буд, як ҳарос буд, чунки вай аз оилае буд ки номаш аллакай барои он ҳукумат сиёҳ маҳсуб мешуд. ва дар солҳои 80 ҷанги инҳо ҳам бо соҳиб Табаров сари ҳамин пайдо шуд. Лекин гап дар бораи он ки устод Шакурӣ бо фазилати зотие ки доштанд, бо дониши баланде ки доштанд, бо ҳам дониши сиёсӣ, ҳам дониши адабӣ, ҳам дониши илмӣ, ва бо як дунёи хеле аз ҳама ҷиҳат рангину бое ки доштанд, бо эҳтиёт зиндагии бисёр зебое дар замони шӯравӣ пушти сар карданд. Барои адабиётшиносии тоҷик хеле зиёд хизмат карданд. Асос гузоштанд, чандин равия, чандин мактаби таҳқиқи насри тоҷикия ба вуҷуд оварданд. устод Шакурӣ яке аз нафарҳое ҳастанд ки аввал дар ҳамин кори илмишон ҳам бечора фақат мушкилӣ, чунки соли 41 донишҷӯ мешаванд, баъд аз 41, 44, 45 тамом мекунанд донишгоҳи омӯзгории шаҳри Душанбея, ва баъдан ҳаёт ва иҷодиёти Сиддиқии Аҷзия кори илмӣ мегиранд. баъд 3 сол рисолаи илмӣ менависанд, авторифраташон ба забони русӣ тарҷума мешавад, вале барои он ки Сиддиқии Аҷзӣ як шоири маорифпарвар буд, як шоири ақидаҳош зидди ҳукумати шӯравӣ буд, Муҳаммадҷон Шакурӣ кораш ба муҳокима мегузоранд. дар муҳокима ки аз соати 7 бегоҳ сар шуда то 3 шаба давом мекунад, бевосита бо Бобоҷон Ғафуров иштирок мекунад, ва
ба ғайр аз Холиқ Мирзозодаю академик Баҳовиддинову худи Муҳаммадҷон Шакурӣ ягон кас тарафи Шакурӣ намегирад ва ҳамин 3 сола меҳнати Шакурӣ барбод мехӯрад ва кори илмии Шакурӣ лағв мешавад. Лекин Шакурӣ боз ҳам ноумед намешавад. дар бораи Ғуломони Садриддин Айнӣ кори илмӣ менависад, дар майдони адабиётшиносӣ кори илмиша дар Москав ё ки дар Душанбе ҳимоя мекунад ва дар майдони адабиётшиносӣ ҳамчун як олими доною кӯшо кор мекунад як умр. чаро Ғафуров дар унҷа дифоъ накард? Ғафуров гап дар сари он ки дар ҳамун оғози муҳокима Ғафуров бисёр мехост ки Шакурия ҳимоя кунад, худи Шакурия менависад. Лекин чун ҳамаи адабиётшиносои дигар он замон ин ба гуфти худи Шакурӣ, навистаи худи Шакурӣ ки ҳамин дар солҳои 40-50 Тоҷикистон 3 адабиётшинос доштагӣ: Холиқ Мирзозода, Абдулғани Мирзоев ва Шарифҷон Ҳусейнзода. Ино ҳар сешон ҳамин сояи якдигараш аз девор метарошид, душмани ҳамдигар будагӣ. Ин навистаи худи Шакурӣ, ин гап ман не. Соя дигаш аз девор метарошдагӣ ва ҳамин Шакурӣ шогирди Абдулхолиқ Мирзозода ва ҳамин Абдулғани Мирзоев ва дигарҳо ба хотири он ки Шакурӣ шогирди Абдулғани Мирзоев, ҳамин Холиқ Мирзозодаи дигарҳо барои он ки ба он одам зарба зананд, чормағда дар сари Шакурӣ мешикананд ва вақте ки муҳокима мешавад дар назди бевосита дар назди Бобоҷон Ғафуров ва муҳокима хеле тезу тунд мегузарад ва худи Шакурӣ менависад ки агар ин хел муҳокима дар як кишвари дигар сурат мегирифт, ҳам ман зиндонӣ мешудам, ҳам Холиқ Мирзозода, ҳам Абдулғани Мирзоев. Лекин танҳо ба шарофати Бобоҷон Ғафуров мо зиндон нашудем. Ҳамин гап дар ҳамун чорабинӣ монд, дар ҳамун муҳокима монду берун набаромад ва устод Шакурӣ мактаби таҳқиқи насри тоҷикия ба вуҷуд оварданд. Аз ҳама лиҳоз устод Шакурӣ аз солҳои 70 бар масъалаи покии забони тоҷикӣ ки хатари нестшавиаш дар замони шӯравӣ буд бисёр талош карданд. Хоб, дар мавриди шогирдҳои Шакурӣ мехостам пурсам ки ки ҳастанд шогирдашон? Мактаби илмии устод Шакурӣ хеле мактаби бузург аст, чунки худи устод Шакурӣ чун як фарҳангсолор дар адабиёт ҳамеша талош мекарданд ки шогирдҳои хубро тарбия кунанд ва аҷиб аст ки ҳар як шогирди устод Шакурӣ равияи набаъд адабиётшиносӣ фаҳм кардаги кушодагӣ. Шогирдои Муҳаммадҷон Шакурӣ мазалан агар аз номҳои машҳуртарин гирем, агар Абдуҷаббор Раҳмонзода дар масъалаи шоҳнома ҳимоя кардагӣ, ҳозир номи корашон хотирам ба нею ки хелин масъалаҳои асотирӣ дар шоҳнома ҳамин хел саҳбир дар Ӯзбекистон таҳқиқи Абдуҷаббор Раҳмонзода яке аз олимони хуби адабиётшиносӣ ҳастанд. Он каса адабиётшиноси эътирофшудагӣ дар шогирди дигарашон Муҳандис Имомзода, имрӯза вазири маориф ва илми ҷумҳури Тоҷикистон. Ин одам дар масъалаи Айнӣ ки Садриддин Айнӣ кор илмӣ ҳимоя кардагӣ. Шогирди дигарашон ки дар масъалаҳои оид ба худшиносии миллӣ рисолаи илмӣ дифоъ кардагӣ Масрур Абдуллозода, ҳозир мушовири президент, яке аз олимони бисёр номвари тоҷик, яке аз олимони барҷастаи тоҷик профессор Матлубе Мирзоюнус ки сабки таҳқиқи сабки насри тоҷикия бори аввал баъд аз устод Шакурӣ давом додагӣ Матлубе Мирзоюнус ва худи Матлубе Мирзоюнус яке аз олимони соҳибмактаби тоҷик, яке аз олимони бисёр машҳури тоҷик ҳаст. Ин кас шогирди дар Хуҷанд як мактаби бузурги адабиётшиносӣ ки равияҳои гуногун дорад ваям, он мактаба асос гузоштагӣ ин кас шогирди Муҳаммадҷон Шакурӣ. яке аз мунаққидони касбии барҷастаи тоҷик Абдухолиқи Набавӣ, шогирди устод Муҳаммадҷон Шакурӣ, шогирди дигари Муҳаммадҷон Шакурӣ Маъруф Раҷабӣ ки мумкаса масъалаи насра кор кардагӣ, шогирди дигари Муҳаммадҷон Шакурӣ ҳамин вобаста ба робитаҳои адабӣ кор кардагӣ Вали Самад, шогирди Муҳаммадҷон Шакурӣ. Шогирди Муҳаммадҷон Шакурӣ ин хеле мактаби Шакурӣ хеле зиёд, масалан дар шеър Юсуф Акбарзода. умуман мактаби илмии Шакурӣ ҳам ба таҳқиқи маслаҳои наср, ҳам назм, ҳам таърих адабиёт, тасгирашиносӣ ва соҳаҳои ҳам адабиёти классикӣ шогирдои Шакурӣ кор кардагӣ ҳастанд ва онҳо хеле зиёд ҳастанд ки ман чанд нафар чеҳраи мунирашона инҷа номбар кардам.
هر کسی که عادل نگیریم دیگه با عذر ها میبخشتون من اکنون همه عذر خاطرم نیست لیکن اینها چهره های روشن‌تر هستند از این مکتب و هر یک تا اینها اکثرشون که مثلا اکثرشون عالمان صاحب مکتب هستند خودشون در امروز. سوال بعدی این است که استاد شکوری از پدرشون یک کتابخانه بسیار بزرگ موند و خود شکوری هم نقل میکنه یک وقت. سوال بعدی هم این است که از پدر استاد شکوری کتابخانه بسیار بزرگ و میراث مونده است. خود استاد هم در مصاحبه‌اش نقل میکنه که وقتی که کتابای پدرم میبردن از اون عربه ها میافتید به زمین و این کتابخانه حالا در تشکند است. این کتابخانه هست. بله استاد راضی نبودن میگه که من راضی نیستم که این کتابخانه با دوشنبه بیاد. میگه چند نمونهش اومد در کتابخانه ملی گم شد. نه در کتابخانه ملی است در دانشگاه ملی گم شد. شما چی نظر دارید این کتابخانه بیاد یا نه؟ ما گپی نه این کتابخانه نمیبیخته گوش کن. ما اكو این خیلی گپ شکوره گرفته این خیلی سخت کردن ما لازم نه. گپ در سر اون که اون کتابخانه وقتی که صدر ضیا مثلا محکوم شد اون کتابخانه با دست حکومت توی وقت گذشت و کتابخانه با تاشکند که مرکز علمی بود اون وقت در دوشنبه خیلی مرکز برای نگهداری اون کتابخانه بود خیلی چیز وجود نداشت و اون کتابخانه با تاشکند انتقال داده شد. فهرست اون کتابخانه پروفسور شادمان واحدوف پروفسور دانشگاه پنجکند دانشکده آموزگاری تایسون در شهر پنجکند فهرست اون کتابخانه ترتیب داده است و کتابخانه یکی از کتابخانه‌های بسیار بای هست. گپ در سر اون که استاد شکوری اون صحبت من گپ شکوری من دارم کتابخانه پدرم خوب شد در تاشکند موند و شکوری این گپ با اون معنی نگفته اینکه تاجیکستان ارزنده نه که کتابخانه پدر من اینجا باشد. سالهای 90 وقتی که همه چیز پراکنده شد استاد شکوری گفتن که اگر همون کتاب‌ها همین گونه میبود در سال 90 نیست نابود میشد و خوب است که در ازبکستان نقض نگهداری شد تا این وقت. گپ در سر اون که این مسئله هایی که بحث ها میکنیم ما که ازبکستان تاجیکستان این گپ ها این چیزهای بحث های میده شده هست میده شده ملی. گپ در سر اون که کتابخانه هست فهرستش هست. شما چی نظر دارید این کتابخانه تاجیکستان بیاد یا نه؟ وای نمیاد چه تاجیکستان بیاد من مال ازبکستان کتابخانه و ما صاحب صدر ضیا هستیم لیکن مثل دیگر چیزهایی که در ازبکستان موند اون کتابخانه هم موند و نه تنها اون کتابخانه اصلا گریم اگر در کتابخانه در همون گنجینه دستخط‌های ازبکستان که چند گنجینه دستخط‌ها هست هم در سمرقند هم در تاشکند هم در بخارا عموما هزارها دستخط شاید میلیون باشد تعدادش من نمیدونم این همش از آن شاعر و نویسنده عالم و محقق و منجم و حکیم و طبیب تاجیک هست اونجا و همه اون چیزها دائم نگهداری میشد. تصور کنید که بعد از مرگ احمد دانش یک عصر میگذرد و یک عصر زیاد 20 سال میگذرد و بعد ما یک عصر 40 سال میگذرد و بعد ما مثلا نگاه میکنیم که مناسبت تاجیکستان ازبکستان در سال 2018 نقض میشد و بعد سال 2019 یک نمونه چه میده چه شعرهای احمد دانش چاپ میشه تاجیکستان با از گنجینه ازبکستان پیدا میشه. ما از مثال از 10 میلیون ها چیزایی هست که در اونجا محفوظ هست و البته اونها این به ما دیگر نمیدهند. البته در مناسبت های حسنه مناسبت های دوستانه بعضی کارهای علمی تحقیق کردن انجام دادن ممکن لیکن مردم تاجیک چنان مردم بی‌پروا و چنان مردمی که گنجش برای مردم داده است که باور کنید از مغولستان سر کرده تا هندوستان و تا لندن و تا امریکا و تا آلمان و تا فرانسه و تا مسکو همه کتابخانه با البته گنجینه دستخط‌های شرق هست برام گنجینه دستخط‌های شرق هست و در اون گنجینه دستخط‌های شرق شعبه ادبیات ایران هست شعبه ادبیات فارسی هست و در اونجا البته یک دیوان شعر تاجیک هست. این در هر یک کتابخانه دنیا هست. این میراث ما هست. ما اینا دیگر در زمینه خیلی با بازی‌های ملی ازبک تاجیک خیلی گپا نیو این سوی همچون میراث ما نگاه داشتم معرفی کردم در کار. سوال بعدی رو میگذاریم. استاد شکوری که اینقدر تاجیک پرست بودن در دوران حکومت شوروی که اهل ضیا و راهبران مسکو پرست و روسگرا با آنها چه مناسبت داشت و در میان آنها چگونه زندگی داشت استاد؟ نه استاد شکوری گوشین استاد شکوری تاجیک پرست بودن معنی اون ندارد که آدم ضد روس ها باشد ضد یهودی ها باشد ضد آلمانی ها باشد. این خیلی نه تاجیک پرست بودن همین که آدم ارزش های ملتش حمایت میکنه ارزش ملتش پاس میدارد
و در داخل دیگر مردم خوشبختانه زندگی ولی میکنند. میان آنهایی که بیشتر به زبان روسی صحبت میکردن استاد شکوری اویلشان روس بود. اویل اولشان روس بود. اون کس فرزندی همون زمان بودن. اون زمان همین خیلی رسم بود، آنانه بود. اکثریت بزرگای ما از همسراشون روس، همسر صاحب تبارف. اکنون اونها همشون روس نیست. روس یهودی، اسیتین، روس آلمانی یهودی، اون روس زبان به هر حال روس بودن. مثلا همسری صاحب تبارف، همسری ناصرجان معصومی، اکثریت همسراشون روس بودن و استاد شکوری هم استثنا نبودن. همسرشون روس بود، همسر اولشون. خودشون می‌نویسند که بعداً به خاطر فرزندان همسرشون میخواد در مسکو زندگی کند، چون که فرزندانشون رشد و کمال یابد و استاد شکوری دوشنبه انتخاب میکنند و همین گونه در دوشنبه میمونند. اگر در مسئله مناسبت شکوری با ملت‌های دیگر گوییم، اگر استاد شکوری عالمی در سطح مسکو اعتراف شده بودند، کتاب‌هایشون در مسکو چاپ میشد، مقاله‌هاشون در مسکو چاپ میشد، در تمام کنفرانسی‌هایی که مثلا در مسکو کتاب کنفرانس سطح بلند وابسته به ادبیات، وابسته به مسائل مثلا از زبان ادبیات میشد اشتراک میکردند، تاجیکستان نمایندگی معرفی میکردند. در همراه دیگر از اون امکانیت‌هایی که یک عالم اوکراین، یک عالم بلاروس، یک عالم روس، یک عالم مثلا تاتار برخوردار بودند، در همون آسایشگاه‌ها استراحت میکردند، در همون جاها در پریدل که مثلا هم کنستانتین پاوستوس مثال استراحت میکرد، هم مهاجر شکوری و نویسنده بزرگترین روس است. مهاجر شکوری عالمی مثلا بزرگ تاجیک است. ولی شکوری مناسبتش با تاجیک‌هایی که بیشتر روسگرا بودن چه خیلی بود؟ نه گوشین اون زمان همین خیلی چیز تقاضا بود. این طلبات اون زمان مثلا این خیلی نبود که گویی که این مسئله ها با آخرام پیدا شد که مثلا دیگه کردن که مسئله های ملی از حد ملت نابود شده است، بعد زیای های تاجیک خیستن و این البته بیشتر به شاعرانمون بیداری ملی تاجیک اصلا این یک کاری شاعرانمون بیشتر شاعرهای ما در این زمینه فعال بودند و این چیز بعداً به عالم‌ها تحقیق اصلا ادیبا این کارو شروع کردن. نسل بعد از استاد قناعت مومن قناعت در بیداری بسیار سهمشون هست. بگید تا اون زمان پیشتر این مسئله ها سخت مهم حساب نمیشد. اگر استاد در سالهای اخیر 80 نمیشد چی نبود در این میان، در این حوزه چی به میان می آمد؟ نه ببینید استاد شکوری تا سالهای 80 ادبیات شناس بودن. بله. ادبیات شناس خوب بسیار بزرگ بودن، ادبیات شناس اعتراف شدگی به نام بودن، لیکن شخصی که مثلا مبارزی سخت باشن خیلی نبودن اول. حاضر شاگرداشون من سنگ پرتن بس بسیاری ها این خیلی نبودن که اصلا گیریم، لیکن در زمینه ادبیات تاجیک کار میکردن، زبان تاجیک ادبیات تاجیک پاس میداشتن، ترغیب میکردن در سراسر شوروی. تمام نویسنده‌های شعری ما گوش میکردن، از دانش و فضیلت و فراستشون بهره ور بودن. یعنی حضور ایشان برای ادبیات فرهنگ تاجیک سخت مهم بود. اگر آخر سال 80 نمیشد چی؟ خیلی سخت مبارز نبودن. بله. بعداً وقتی که استاد شکوری هم مسئله‌های زبان خودشناس کرد، سخت اون کسا کرد، فعال گروه‌های خودشناسی کرد. اون کس از سال 70 به مسئله تازگی زبان، همون کتاب هر سخن جایی و هر نقطه مقام دارد اونجا پیدا شد. اون کس جدا در گازیت ها مقاله ها نوشتن، برای تازگی زبان کوشش کردن و همین من فکر میکنم که تلاش کردن برای تازگی زبان ایشون را وادار کرد که ایشون سر مسئله ملت اندیشه کنند، چون که یکی از عنصرهای اساسی هستی ملت زبان هست. واسه شکوری این چیز اندیشه کردن و در سالهای 80 وقتی که مسئله زبان داغ شد، قانون زبان مسئلهش به وجود آمد، بسیاری ها استاد شکوری در همون مسئله مثلا اسد خدمتشون اسد بزرگتر نشون میدن. گپ در سر اون که وقتی به وجود آمد، استاد شکوری همچون که از داننده های بهترین زبان، همچون که از بزرگترین عالمان همون زمان در همون حرکت ها اشتراک کردند. لیکن مسئله قانون زبان در تاجیکستان بار اول دو تا معلم دانشگاه خوجند و به میون میگذارند، بعدا ابراهیم کنجاچ عثمانفی مقاله مینویسند و بعدا مقاله استاد شکوری در مسکو چاپ میشه. بعدا سلسله مقاله ها برآمدن میگیرد. اونجا اون حرکت دست جمعی گروهی و خیلی بسیار آدم‌ها اشتراک کرده در اونجا. ما اینا برام یک کس ضبط کردن ما نادرست، مثلا که گوییم که ها قانون زبان ابراهیم عثمانوف پیشنهاد کردن و همین قانون مال همین کس نه، خیلی نه، چون که یک گروه هستن که همین خیلی بودن میخوان، یک گروه دیگه هستن که به استاد شکوری قانون زبان نمیشد. این خیلی نه، این یک حرکت گروهی بود. مثلا در اینجا اصلا لایق فعال بودن، در اینجا آدش استا، در اینجا بسیار دیگر ها، 110 نفر نام بتوان بود. اگر استاد شکوری در آخر اگر این سوال این خیلی غلط که نمیشدن چی میشد،
اون حرکت ها به استاد شکوری هم پیدا شدگی بود میشد خوب هست خوشبختانه استاد شکوری بودن که در مسئله قانون زبان کمک کردن در طرحریزی قانون زبان در قبول قانون زبان اشتراک کردند برای و این قانون سبب شد که خودشناسی ملی تاجیک‌ها افزایش گیرد و بسیار مسئله ها با ما مشرف شویم و همین حرکت های بیداری که سالهای 80 آغاز شد اصلا از زبان سر شد و استاد شکوری در اون زمان البته سهمی زیاد داشتند و در برابر استاد شکوری در اون شرافت رستمов بودند از زبان شناس بزرگ تاجیک در اونجا اصلا لایق بودند در اونجا ادبیات شناسا بودند نویسنده شاعرها بودند برای همین ما حرکت های سالهای آخر سالهای 80 در مسئله زبان نام یک کس به ربط دادن درست است استاد شکوری همچون روشن فکر همچون روشنگر همچون شخصیت منیر همچون آدمی که مسئله های سرنوشت ملت برداشتند و این چیز سخت مؤثر شد این میوه زمان استقلال است استاد شکوری در زمان استقلال همچون یک فیگوری که از یک فیگوری بزرگ در زمان استقلال از خود چهرهشون نمایان کردند سوال بعدی هم همین بود که سهم استاد شکوری برای تو به استقلالیت رسیدن تاجیکستان اون سهم هست تا به استقلال تاجیکستان این یک پدیده ای که یک پدیده سیاسی شد که مثلا با برهم خوردن اتحاد شوروی پیدا شد بله استاد شکوری بودن نبودن استقلالیت میشد لیکن استقلالیت به استاد شکوری امکان داد که ایشان همچون جامعه شناس همچون مورخ همچون نفری که به تاریخ تاجیکان نگاه دیگر کردن همین گونه از خود درک دهند و استاد شکوری اولین نفری هستند که به تاریخ عصر 19 گفتند که نه این چیزی که ما بلبل بار تکرار میکنیم خدا سال این خیلی نه ما باید که دیگر پهلوی انقلاب بخاری هم بینیم ما باید که مسئله ملتمون سرنوشت ملتمون هم باید بینیم و ایشان این کار کردند در کتاب‌هاشون استقلال و خودشناسی ملی در سلسله مقاله‌هاشون در کتاب عزیز من در کتاب خراسان از اینجا در کتاب صدر بخارا در کتاب عباس علیف در کتاب انقلاب فکری در بخارا در کتاب درباره انقلاب بخارا در سلسله مقاله‌هاشون در صحبت‌هاشون این کارا کردن اون کس و من فکر میکنم که شکوری که تا سال‌های 80 90 شکوری ادبیات شناس در ادبیات شناسی تاجیک کارهای بسیار برجسته کردند همچون عالم ادبیات شناس عالم اکادمیکی اصیلی ادبیات شناس در مسئله زبان این یک کار علاوه‌ای شکوری یک خوابی یک مشغولیت دل مشغولی خودی شکوری بود که بر سرنوشت زبان تاجیکی سخت مهم سخت فایده کرد برای زبان تاجیکی فایده بسیار آورد این کارشون لیکن شکوری که از سالهای 90 تا آخر مرگشونه تا آخر لحظه های زندگیشونه مسئله سرنوشت ملت تاجیک آموختند سرنوشت ملت تاجیک برداشتند و تحقیق کردند این شکوری سبب شدن که این سمت کارشون سبب شد که شکوری مردم تاجیک همچون یک روشنگر همچون یک آدم بزرگ همچون یک فرهیخته زمان قبول کند دوست دارد برای اینکه شکوری سبب شد که مردم به تاریخش به گذشتهش دیگر خیلی نگاه کرد البته عالمان دیگر هستند لیکن از شکوری سر شد و پیش از شکوری هم در زمان شکوری مقاله ها بودن تاریخچه ها بعضی مسائل مورخ ها نوشتند لیکن شکوری همین چیزا کلان کردن همین چیزا چی کردن بعد ما بر ما تحقیق تاریخ همون عصر 19 و 20 دیگر خیلی نگاه دیگر شد اون کس کتابای خودشون نوشتن زیاد و لیکن اون کس مخالفا هم داشتن در این زرورا ضد هم بودن آدمو بعضیشون کتاب‌ها هم برآمد چند تا و این کار تا روز دوام دارد لیکن البته شکوری حق دارند که اون کس فکرشون گویند اون کس عالم بزرگ حق دارند که از موقع خودشون دفاع کنند لیکن یک چیز که من بسیار افسوس میخورم همین جواز من گفتم در کار بعد از مرگ استاد شکوری یک کیم خیلی مبارزه با استاد شکوری سر شد بعد از مرگشون البته در زمان زنده بودنشون هیچ کسی جرئت نمی‌کرد اونهایی که در زمان زنده بودنشون خودشون بحث کردن اونها عالمان بزرگ هستن حق دارن مثلا صاحب تعارف خیلی بحثاشون هست بحث‌های ادبی هست بحث‌های فکری هست بحث‌های چیزای دیگه هست این اونها حق دارن اونها دو تا گیگانت صاحب تعارف هم گیگانت شکوری هم گیگانت یا مثلا با ابن قربان امیر شاه خیلی بحثاشون این کس هم یک گیگانت اون کس هم یک گیگانت این کاری خودشونین مثلا حق دارن که اینها بحث کنن حق دارن که در دایره مثلا فهمیش‌هاشون عقیده هاشون ضدیت و اختلاف به وجود بیاید لیکن بعد از مرگ استاد شکوری یک آدم‌های تماما مایده چویده به استاد شکوری چسبیدن
ва як чизи ҳайратовар ман ба ҳамин ки шогирдои устод Шакурӣ ки ман якта дута сета чорта панҷта ном бурдам ҳозиру ифтихори илми тоҷик гуфтам аз Шакурӣ дифоъ накардам ва то имрӯз накардем. як Юсуф Акбарзои бечора дусе мақола навист ки ваям аз дунё гузашта шуда ҳам кас дигар масалан вақте ки Шакурӣ ба айни ситезӣ муттаҳам мекунанд ҳеҷ кас мақола нанавист. Масалан як кас ба зидди масалан зинда буромад. Ман намехоҳам номи одами мақола ин хел мақолаҳои навистага гӯям. ҳа он кас ҳастанд, он кас мақти шинос аст, масалан салом алейк ҳардумону он кас одами ҷанҷолӣ ман намехоҳам худои худам сар ба сар шавам. ва чунки як бор сар ба сарам шуда мушбагирбон ҳар дар ин сӯ завод кор мекунанд. он одам аслан номзад илми педагогика, филологам не. خیلی میگم جمالدین سیدزاده ادبیات شناس یک فیلولوگ پداگوگ اون کس یک مثلا یک نفر جواب نمیگود مثلا از مکتب عینی شناسی محمد جان شکوری یک نفر نیست که برای گفت که این خیلی نه تو مثلا فلان فلان میسودن مثلا شکوری دفاع کنن یا مثلا وقتی که وای شکوری میرزا ترسونزاده تیز میگوید مثلا یک نفر از شاگردهایی که ترسونزاده شناسی شکوری برامده مثلا 1 2 3 4 5 6 7 فوقتی اثبات کرده مثلا آدم جواب نمیدهد یا یک میزی گیر تشکیل کرده نمیشه در این زبان ادبیات که من کارمند این زبان ادبیات در مطبوعات شکوری پان ایرانیست و چی بود یک گناهی نابخشنی خطی گناهگار میکند یک میز گرد نمیشد که با آدم مثلا یک صحبت شود باشه روزنامه‌نگارا چون که این صحبت چاپ میشد مردم میخونند هیچ کس گپ نمیزند من همین به حیران میشم و سکوت علامت رضاست یا شاید که همون شاگردای محمد شکوری هم اکادمیک رحمانزاده هم اکادمیک امامزاده هم پروفسور مطلوب میرزا نوس هم مثلا ادبیات شناس خالق نبوی هم پروفسور شمس‌الدین صالح شاید همینها هم با هم آدم راضی هستند که این مسئله مثلا با این هم تو میمونند چون که سکوت علامت رضا هست گپ در سر اون که البته شکوری به حمایت نیاز ندارد شکوری یک آدمی که کارش کرد سمش گذاشت این چهره منیر این دیگه یگان کس به شکوری مبارزه کرد نمیتونه دیگر شکوری این یک نامش لکه در تاریخ ملت تاجیک در تاریخ معاصر ملت تاجیک یک شخصیت بزرگ زمان ما ثبت شده است این کس یگان کس مبارزه کرد نمیتونه لیکن عیب است سنگ پروفتن عادل جان من با قسمت زندگی اویلوی استاد میخوام بگذارم بعد از اون که همسر روسش با مسکو رفت استاد در دوشنبه ما استاد با دلافروز اکرامی دختر جلال اکرامی اویلادار شدن و خودشان در مصاحبه باهاشون میگن که جانی دوباره بودن در زندگی من دلافروز اکرامی یعنی محبتشون خیلی صمیمی بود اما در بعد فیلم های مستند در ویدیو گذاریشون میبینیم ولی چی شد که بعد از مرگ استاد آوازه ها شد که دلافروز اکرامی میخواهد این کتاب های نادرین دستخط های نادر را بفروشد یعنی محبت تا زندگی بود نه گوش نه استاد وقتی که از همسرشون جدا میشن دلافروز اکرامی میگیرن دختر جلال اکرامی این کس سم شوهر دویمشون شکوری این کس از همسر اولشون نویسنده پوبلیسیستی شناخته رجب مردان جدا میشن و چند سال اون کس هم به شوهر خادم علمی اینستیتوت اون کس هم ادبیات شناس دلافروز اکرامی با شکوری اوله برپا کردن و من استاد شکوری دو بار دیدگی و دوباره با همسرشون دیدگی یک بار در اتفاق نویسنده یک مجلس بود من البته شکوری شناس نه یک بار در اتفاق نویسنده مجلس بود این سال 2011 باشد میخیلین در اتفاق 12 باشد در اتفاق نویسنده مجلس بود یک بار من همونجا استاد شکوری سخنرانی کردن همونجا موی بردگی بودن با هم مجلس به طولار من همونجا گوش کردم شکوری یک مرتبه دیگر تابستان سال 2012 بود خیالم همین یا بهار 2012 من هم خیلی از پیش سفینه گذشته طرف دامپیچک قطعی می‌افتم که واژه یادم نمیاد مریم بانی فرغانی نویسنده با استاد شکوری صحبت کردم در هم خیلی راه و استاد شکوری شیم دارن کرته سفید استنش کالتا کوتاه دارن دستشون با و عصای یک پاکت تنگم هست کن پاکت تنگم دارن دستشون با پاکت کبود مریم بانی فرغانی همون با در همونجا با همون ایشون گپ زده دوستان بعد از گذشته من مریم بانی فرغانی ما شناس نه البته ما وقت کودک داشتم بعد مریم فرغانی بچه‌م بدیم یک تا عکس گرفت استاد شکوری گفت ما وقتی اصلا یک عکس گرفت بعد یک فوتوپرس شد من هرشون عکس گرفتم در هم پیش دام پیچان در هم پیش رفتم بعد مریم جان شما ما عکس گرفتم بعد من در فیسبوک دوستی مریم بانی فرغانی من از شما بعد میگیرم بعد ایشون ما عکس گرفتن و عکس من پرفتم واقعا لیکن یک زمان کامپیوتر من نابود شد سوخت و همه 6 ساله زحمت و آرشیو و تمام چیزهای تاریخی من نابود شد
و در همونجا همین عکس متاسفانه نابود شد. من با استاد شکوری یعنی عکس ندارم و دو بارم گفتم با دلفظ اکرامی دادم. اون کس بخصوصا مثلا کتاب از روی نقل ها استاد شکوری اون کس دلفظ اکرامی گل بار نگاه می‌کردن. گفت تاجیک‌ها در بالای پخته. لیکن مثلا کتابخانه شکوری این خیلی نه، چون که کتابخانه استاد شکوری با کتابخانه ملی داده شده است. در کتابخانه ملی به واسطه گنجینه مهانو شکوری هست. این اوضاع دروغ بود که کنیش نه. در کتابخانه شکوری، در کتابخانه ملی گنجینه مهانو شکوری هست. همه کتاب‌های استاد شکوری در اون شعبه نگهداری میشد. لفظ کلام بعد از مرگ استاد شکوری پیش دخترشون آمریکا کشته رفتن. در آمریکا زندگی میکنن. چرا با یک آثارخانه‌اش تشکیل نکردید؟ خانه موزه استاد است. همه در خانه‌اش است. این هم وابستگی دارد با میبخشید و شاگردای مهاجر شکوری مشاوری پرزیدنت و عبدالجبار رحمانزاده مشاوری رقم یک پرزیدنت بودند. اون کس میتونستن که با یک اشاره برای شکوری آثارخانه علاهیده بنیاد کنند. مثلا وزیر معارف امامزاده مثلا شاگردای دیگرشون گفتم که هیچ کس تلاش نکرد. شاگرد دیگرشون ناصر جان سلیمی یکی از علمای بزرگ تاجیک، میبخشید استاد نامتون نگرفتم قبلا، شاگردشون ناصر جان سلیمی یکی از بزرگترین علمای تاجیک، لیکن که دستشون خیلی دراز بود تا سال گذشته. مثلا رکتوری آموزگاری، رکتوری خوجند، رکتوری دانش زبان ها، دیرکتور کتابخانه ملی، دیرکتور اینستیتوت ادبیات ولی در مرکز انتخابات هستن. ها در مرکز خود کار میکنن و هیچ کس اصلا به فکرم تلاش نکرد. بعدا لفظی که اکرامی یک قسم ارخیو چاپ کردن، یک مکاتبه استاد شکوری برآوردن، یک کتاب کلان همینقدر مکتوب‌های نامه‌های شکوری با دیگرها یا از دیگرها با استاد شکوری چاپ کردن و یک کتاب ارزشمند هست. بعدا یک کتاب در باره استاد شکوری ترتیب داد چاپ کردن، یک کتاب شعر هم خیلی چاپ کردن و بعد دیگه همین هیچ کس توجه نکرد. با گمانم اون کس کتابخانه برای اینکه نابود نشود با کتابخانه ملی سپردن، چون که گپ بود در زمان شکوری. یادتون باشه که در سامان‌ها گپ رانده بود که خانه استاد شکوری برای نگهداری کتاب‌ها مساعد نیست، نم و پجم و همین هر چیز کتاب‌ها بسیار نابود میشد. استاد شکوری در آخر حیاتشون از حکومت تایسون خانه خواسته بودن که خانه من گیرن و خانه دیگر دهند. دادن خانه یعنی نه البته اون کس از اون گذشتن نمی‌کرد. از اون گذشتن خانه‌شون ما راستیم نرفتیم بود. گمانم در آشانه یکمی در آشانه یکمی بناهای کهنه خشتی هست که خیلی اطراف قلعه بالا پشت هیکل سینا همین خیلی خانه‌های و که نام تا دیواری نمیشه برآمدگی و همین نام با استاد شکوری و همین خانه نامساعد به سلامتی استاد شکوری هم تاثیر بد گذاشت و ایشون از اون گذشتن. ولی بودن در مسئله عائلوی فرزندایی که از عائله یکم استاد موندن، استاد شکوری که در مورد زبان تاجیکی یعنی جان دادن، چرا فرزنداشون در اکثر مصاحبه‌ها خب فهمیدن که مادرشون روس، ولی چرا قریب در اکثر مصاحبه‌ها و حتی نبیره‌هاشون هم به زبان روسی بیشتر صحبت میکنن؟ فرزندای استاد شکوری دو نفرشون و رستم شکوروف و شریف شکوروف برای تاریخ و فرهنگ تاجیک کارهای زیاد کرده هستند. مثلا موضوع تحقیقات علمی هر دوشون وابستگی دارد به فرهنگ ایران و فرهنگ شرق و فرهنگ تاجیکی، فرهنگ اسلامی. یکشون صنعت شناس، یکشون فرهنگ شناس، یکشون مورخ. هر دوشون علمای بزرگ هستند، در مسکو زندگی میکنند. چون در محیط مسکو به وای رسیدن، در محیط مسکو کار زندگی میکنند، اونها زبان نوشتشون، زبان کارشون زبان روسی هست و بعد نوشته استاد شکوری هر دو زبان تاجیکی خوب میدونند، بلد هستند، صحبت میکنند. یک پسر دیگر استاد شکوری انور شکوروف یکی از بزرگترین فیزیک‌های جهان هست، در فرانسه زندگی میکند. به نزدیکی ما یک مقاله رضا بهرامزاده من در گزیده تایسون چاپ کردم که وای در جدول خیرشه یکی از جاهای بلند اشغال میکنه که از علمای بزرگ هست. گپ در سر یک چیز دلیل ما همین مسئله زبان بسیار سخت میقپیم، این مسئله بسیار سخت میگیریم. اونهایی که در زمان شوروی تربیت یافته کمال یافتن، اونها خوب محکوم کردن در کار نیست زبان تاجیکی نمیدونی گفته، ولی زمان همین خیلی بود. ما هر یک چیز به زمان موافق کرده بها دادن ما در کار. مثلا نمیشه همین از گربان رحیم مصرف داشتم فقط تو زبان تاجیکی نمیدونی. رحیم مصرف وظیفه‌دار نیست زبان تاجیکی دونه، زبان تاجیکی میدونست خدا رحمتی. و همینجا قبرش همینجا کجا. و زبان تاجیکی خدا رحمتی وکاس میدونستن. اون منبع‌های کار میکنن زبان تاجیکی بود. اون کس زبان تاجیکی صحبت میکنن. فرزندهای همین اهل زیاد چرا بیشتر صحبت میکنن؟ هر گوشید. و یک از فرزند اینترنت، و یک از فرزند دولت و آدم به زبان روسی خوانون و زبان کارش و سرش به زبان علم و زبان کار روسی موندگی. بحث فرزنداشون مهم اون که اون آدم‌ها برای ملت تاجیک خدمت کردن. مهم اون که رحیم مصرف 8 جلده تاریخ خلق تاجیک برآورد
ба забони урусӣ ба забони қирғизӣ буровар урусӣ буровар раҳмат фонакора мардак ба аз ҳай маҳсуд мутаассифона фарзанд мондагӣ не лекин худашон тоҷикам донистанд китобашон история топола разделения ва таҷики совершенно секретно аз раи махсус мегузарем ба устод мегузарем устод шакурия фарзандошон шариф рустам инҳо дар москва вобаста ба фарҳанги шарқ дар институти шарқшиносии таърих дар мгу дар ҳар ҷо кор мекунанд инҳо вобаста таърихи мо кор мекунанд инҳо дар москав калон шудагӣ дар москав хони дар москав таҳсил кунӣ ту хоҳӣ нахоҳӣ адабиёте ки ҳар рӯз мутолиа мекунӣ русӣ хоҳӣ нахоҳӣ дар сари дар мағзи ту фикри русӣ кор мекунад чаро вақте тоҷикистон меён инҷо мақала мусоҳибаҳоро ба русӣ бештар мегӯянд барои онҳо қулай ин чиз вай забони ҳаррӯзаи муоширату муомилаи онҳо шудагӣ ҳаст масалан барои онҳо маҳкум кардан дар кор не онҳое ки барои миллати тоҷик хизмат мекунанд забон муҳим не вай равад як тоҷик раваду дар як амрикоӣ хезаду масалан ричард фолс забони тоҷика дониста дар бораи тоҷикҳо дар амрико китоб менависад вай таъзим кард раҳмат гуфтан дар кор шарт неме забони тоҷика донад вай раҳмат ки тоҷикҳое кор мекунанд як тоҷики дигар мераду бар забони немисӣ дар олмон рисолаи илмӣ дар бораи айнӣ менависад мисол вай одам раҳмат гуфтан дар кор ту чӣ дар бораи айнӣ ба немисӣ материал мақол нависифта германия доштан дар кор не вале вақте ки мусоҳибаҳои муҳим мешавад як замон эрони мекаф нағз гуфтагӣ буд ваки тоҷикистон хати россия якҷо буд ҳозир тоҷикистон ҳои соҳиби вак шуду баъд масъалаи забони шоҳномаи фирдавс духтарак мармар бисёр номи зебу аҷоиб буд масъалаи забони ҳамин фирдавс шоҳномаи фирдавс кори илмӣ нависад духтарак лекин мо ки вакамон истиқлол надошт маҷбур буд ки буромада ҳамон ба забони урусӣ хонда тиҳад эронӣ то камера запис мекунад вай диск хати замима карад москва мефирсонӣ вай эронӣ буромадан ҳамин як моҳ ҳар бегонӣ ҷамъ мешудем мо чанд нафар дӯстою ҳам автореферати кадом тарҷума кард додагӣ ҳам баромади кадом тарҷума кард додагӣ бечора азёд мекунонdim охи ин забон дигар ин қолабои шикаста дар кор чаро устод барои забон инқадр ҷон дод инқадр дифоъ кард бачаҳош забонро медонад бачаҳош барои забони тоҷикро тарҷума кардагӣ бисёр чизои бачаҳошон фарзандашон донад лекин дар илми физикае ки писарашон анвар кор мекунад ба забони тоҷикон мақола нависадага вай мақола ки ба дар кор хоб дар зимн ҳамин оромгоҳеро ки мебинем хеле хуштарҳу зебо аст аз ҷониби набераи устод тарроҳӣ шудааст ва сохта дода инам рӯзи кушодашаи мо будем фарзандашон буданд яке аз фарзандашон буд кадомашон якта фарзандашон якта қадбаланди харобашон ҳаст рустам омадагӣ буд видеое ки ман дидам ман бебёса шинос не як фарзандашон мӯйлабдор ин ту камтар фарбеҳтар якташ қадбаланди хоб як суоли охир дорам мо ба қадри устод шакурӣ расидем ё не не ман гуфтам ку не барои чӣ не барои он ки бубинед устод муҳаммадҷон шакурӣ яке аз нафарҳое буданд ки барои миллат барои забон барои фарҳанг барои худшиносии миллии тоҷик бисёр кор карданд китобу мақолаву рисолаву навистанд шогирдони худшинос тарбия карданд шогирдое ки ҳам дар адабиётшиносӣ кор карданд ҳам мактаби адабиётшиносӣ сохтанд ва ҳам то имрӯза барои давлату миллат хизмат мекунанд ҳамин матлубаи мирзо юнус борин олими барҷаста ки мактаби илмии адабиётшиносия дар хуҷанд як мактаби бузургтар насохтагааст шогирди муҳаммадҷон шакурӣ шогирдои устод муҳаммадҷон шакурӣ масъалаҳои мухталифи адабиётшиносӣ кор мекунанд забоншиносӣ кор мекунанд худшиносии миллии тоҷикӣ ва дар зеҳни зиёиҳои мо муҳаммадҷон шакурӣ кори бисёр карданд вале бо далел гӯед ки чаро ба қадри устод шакурӣ нарасидем ҳамин хел шуд ки ҳамин шакурия як гурӯҳ нағз надиданд тоҷикҳо ҳама чиза дар аз рӯи косаи маҳалгароӣ чин мекунанд устод шакурӣ бухороӣ ба ягон маҳалли имрӯзаи тоҷикистон иртиботаш нест бечорая агар шакурӣ панҷикентӣ мешуд агар шакурӣ кӯлобӣ мешуд агар шакурӣ ғарбӣ мешуд аз рашт агар шакурӣ язғуломӣ мешуд шакурӣ қати дигар хел муносибат мешуд мо оё дар душанбе
мебахшеду як шоири кӯчабозорӣ дар як ноҳияи дур зиндагӣ кардагӣ шеъраш вазни ҳиҷоӣ қитнавистагӣ шоиро ба кӯча ба номаш ба кӯча дорем. як олимои майду чӯйда ба номашон ба мактаб, номашон ба стадион, номашон ба муассисаҳо, номашон ба як одамҳо нимпайкара доранд дар куҷоҳое. мебахшиду устод Шакурия маргашон 2012 сол 10 сол шуд. ба номи Шакури як танкӯча нест. ба номи Муҳаммадҷон Шакурӣ як шӯъбаи ягон институт нест. ба номи Муҳаммадҷон Шакурӣ ва нимпайкараи Шакурӣ дар ягон ҷо нест. лав дар ягон ҷо мондагӣ не ки Муҳаммадҷон Шакурӣ ҳаст. ман гуфтам ку Шакурӣ дигар ҳеҷ вақт мубориза карда намешавад. ин як фигураи бузурге ки дигар ягон хел боди ҳаводис, ин одама боду шамолу борону барфи ҳаводис номи одам аз таърихи миллати тоҷик зуда намекунад. лекин ҳамон гурӯҳе ки зидди Шакурӣ ҳастанд, албатта Шакурӣ бут нестанд. ман ҷо гап зосиям тамошобинон фикр накунанд ки устод Шакурӣ як бути беайбу, як одами пайғамбарсифат. Не, устод Шакурӣ ҳам инсон, устод Шакурӣ ҳам иштибоҳҳошон ҳаст. шояд дар илм ягон фикри иштибоҳ доранд, шояд дар ақида ягон фикри иштибоҳашон ҳаст, шояд масалан дар ягон масъала фикри ғалат доштанд. охиронаш фикри иҷтимоӣ дар масъалаи зиёиҳо, дар масъалаи қишлоқиҳою шаҳриҳою шояд ин масъалаҳо хато буд. шояд ки масалан дар масъалаи форсию тоҷикию эронию тоҷик иштибоҳҳошон буд. устод Шакурӣ буд не, устод Шакурӣ беайб не. лекин устод Шакурӣ олими бузург, олиме ки ҳақ дорад ки миллати тоҷик ба одам ифтихор кунад, олиме ки миллати тоҷик бояд ин одама қадршиносӣ кунад. мебахшеду як танкӯча ба номаш нест гуфтам, як лавҳа дар ягон ҷо овехта шудагӣ ки Шакурӣ унвонам надорем ба номаш. ягон унвонам албатта нест. ҳамин гуна мо устод Шакурӣ ба қадршон нарасидем. аз ин чизҳои албатта ин чизҳои битавой масалан ин чизҳо албатта сахт аҳамият надорад. Шакурӣ ба ин чизҳо ниёзам надорад. Шакурӣ узви фарҳангистони Эрон буданд, ишон дар Эрон сахт ҳурмат мекарданд ва ҳамин робитаҳошон бо Эрон ҳам ки ҳамаш фарҳангӣ буд, ягон ҳадафҳои сиёсӣ бечора надоштанд. як мусафид 90 сола аз куҷо масалан приворот намехост ягон чизе. ҳамин робитаҳошон бо Эрон ҳам ин каса дастак шуд барои ҳамон гурӯҳе ки ин каса ганда мебинаду, ин каса бад каранд. лекин ба андешаи ман мо бояд ки ба қадри устод Шакурӣ расем. ин сол 10 солагии маргашон, 3 сол пас юбилеяшон бояд ки як корҳое анҷом дод барои зинда нигоҳ доштани номи Муҳаммадҷон Шакурӣ. шукр ки набераҳошону фарзандошон ки дастшон дарозу тангдаст нестанд, ин ва зебо маҷмаая барояшон ин болои қабрашон як ҷои тангам бошад ки масалан бунёд карданд. рӯҳашон шод бошад. мо имрӯз аз эшон ёд кардем. ман фикр мекунам ки ин борони раҳмат ҳаст ба сари эшон ва дар умум худо ҷошон ҷаннат бошад. ва идеяҳое ки доштанд ки миллати тоҷик худшинос бошаду худошинос бошаду баъзе барои гузашта омӯзаду барои ояндаш хизмат кунад, кош ҳамин идеяҳо ҷорӣ шавад ва кош як рӯз расад ки тоҷикҳо ҳамун косаи маҳалгароӣ ки ҳамаса ба ҳамун чем мекунанд, ҳамун косаи шикананду инсонҳое аз рӯи нақшашон, саҳмашон, аз рӯи бузургиишон, аз рӯи меъёрҳои инсонгароию меъёрҳои тоҷикият баҳотиянд. хуб, як соат зиёдтарам дарси таърих, як соат шуд. бале, дарси ирфон, дарси адаб, дарси илм бо бародарамон Одили Нозир доштем дар мавриди устод Муҳаммадҷон Шакурии Бухороӣ ки 1925 таваллуд шуданд, 2012 равонашон шуд аз дунё гузаштанд. ва ҳар касе ки мисли барномаҳои қаблиамон назару андешаҳои мухталиф дорад, ҳатман ба саҳифаҳои шахсии Одили Нозир дар фейсбук ё дар саҳифаи шахсии ман бинависед. Одил тасмим дорад ки ин силсила суҳбатҳоро як китобам кунад. ман аксар гӯям далер. бале, ман бор дигар мегӯям чанд нафар ҳастанд ки оно албатта ба ҳамаи тамошобин дахолат надорад. раҳмат ки масалан ду барномаи қаблии мо таки 40,000 кас дидааст. бале,
ما دعوای شناخت و این انسان‌های فروشناسی و ترسونزاده شناسی و شکارجویی نداریم ما ایده جاری کردیم که یک مهاجر تاجیکی در روسیه زندگی میکند، یک جوان تاجیکی در آلمان و آمریکا تحصیل میکند، یک جوان تاجیکی در یک گوشه دوری دهه دوردست تاجیکستان زندگی میکند. اما اودیتور یوتیوب بله همین در برابر اون که هر روز مسخره و خنده و یک چیزای تماشا میکنن در یوتیوب، در برابر اون کمتر شناسد انسان‌هایی که کیها زیبی ملت ما هستند، کیها هستند که ما با اونها باید افتخار کنیم. مقصد ما همه آدم‌های شناساندن است. بعضی از دوستای عالم من محققا ایراد میگیرند که شما اونا مثلا متخصص نه، تو چی به درباره گپ میزنی؟ برای چی من متخصص نباشم؟ برای اینکه من میراثبر اینها هستیم. ما هر کدوم باید متخصص ترسونزاده شناس باشیم، هر کدوم باید متخصص فروشناس باشیم. من فکر میکنم که این دعوا نیست، ولی دوستای عزیز هر چیزی کمبودی هایی که هست، مثلا کمبودی علمی راه مییابد. این صحبت آزاد هست در سال، در نام یگان کتاب، در نام یگان مثلا انسان ها. من خواهش میکنم که نویسید. من فکر کردم که این صحبت ها در یوتیوب دایرهش تنگتر، بعضی مسئله فکرهای تا آخرش گفته نمیشد، وقت محدود. من اینا به شکل یک صحبت ها می نویسم، سوال های دلیر و جواب های خودم وسیع‌تر میکنم. بعضی سوال و جواب با دلیرش نشسته صحبت کرده همراه میکنیم و این سه ما چوب میکنیم. نیتم هست. من که ترسونزاده رو بردار کردم، نوشتم یک 16-17 صفحه صحبتی نقص شد. فکر میکنم که اون هم برای شناخت این شخصیت ها مساعدت میکند. برای من هر ایراد هست، هر کمبودی که هست، صفحه عادل ناظر در فیسبوک، دلیر عملی در فیسبوک، من در فیسبوک همیشه پیوست جواب میدم. همونجا نویسیدون، خوشحال میشیم و باقی سلامت باشید. و کیا من فکر میکنم کیا شما میخواهید ما آینده صحبت کنیم. بهترین پیشنهاد شما میخواهید که صحبت بعدی ما از این لوچاب درباره کدام عزیز باشد، نویسید، ما پی اون میشیم. سلامت سربلند و خانه آباد باشین. تشکر. تشکر.